بسم الله الرحمن الرحیم فازدع صاحب بیان کا بما تمر پاغس بانی چوکم کول شتا تا و آرض عن المشرکین او مخواړوا د مشرکانو نا انا کفینا کا یقینا منگا کافیو تعالی را المستازین د ټوکو کوونکو نا الذين كسان يجعلون چگرزی مع الله سرد الله الان آخر خدای بل لرا فسوف يعلمون زرد چپو بشدی ولقد نعلمو او تاکی سرا پویگو منگا انک یذیق صدرکا چی یقینا تنگیگی سینستا بما پاغ سبانی یقولون چی دی وائی فسبح بحمد ربک تسبیح بیانوا د صفاتونو دربستا پاکی بیانوا د صفاتونو دربستا وکم من الساجدین او شاد تابدارنا د سجد کونکنا وعبد ربک عبادت کوا در خپل حتی یاتیک الیقین تردی چراشی تا تمرگم